سلام بالا مستر سلام شمی جانی رو من بیمارم شمی حال اول خواسته سال میسین چی کنین آماده ایستین حال حوصله دینه میته گپ شمی رو بزنم بینیش نموده ایچی شمی رو بگویم آقا بره خخور سابق خواستین عروسی بکنن اون روز عروسی دوت دار و نشستنه گفتین عروس دار ایت داماد ره ایت عروس ره ان دارم خیلی احترام و عزت کدنه هن عروس و داماد هشن زکان بعدها هشن نسل نتاج اون درختان خیلی حرمت و احترام کدنه انا تحیب بدارید ایت مرده که برجم من بزن بوشم بیدم بگفت حق دوست جان بودم جان چی سبره بگو حق دوست جانی خیلی وضع اوضاع خراب حق دوست بودم چرا چیزه وضع اوضاع مالی میشه خیلی خرابه خیلی می ان زکنه ایدنه سر بینم منتعمر نغلط بودم زکن چیری زکن سر بینی چیری بیم آقا بودم چند زک داری بگو 4 تا زک دارم ایدنه خیلی سر بینم تو چی گویم حتی گیجا بستم تو چی گویم مردک نزدیک 70-80 سال داشته بودم میره حتی وش کابم بگو بین که منظور چیسته بره بگو حق دوست یا داره گویم مری بودم کن داره بگو داری که می خانه سجه حتی پلس بگو دیه می خانه سجه سیه بودم آه حتی عروسی در نیم بگو چرا حق دوست جان دو تا عروسی داری که اون موقع با نشسته با سنا که میشون بمرده ان دو تا دارن این مزاک منو داده بره ما عشان پرستاری بگودم عشان بغل بگودم این می اولاد مزاک عشان آب بدم عشان حرس بگودم عشان بداشتم داشته داری الان می وضع خراب خیلی ما ایدن عشان ببینم گور ما بفروشم منتها جنگل بان می جلوه بگیفته مرگو نه تو نباید ببینیه متوجه دی چی کار گویم بالا میسه آقا با ما داره ببینم جنگل بان گویم من با چکوش بزنم و چکوش نزنم با چکوش بزنم هم انا ببینی هم انا حمل بکنی از دوتا کار نکنم من چی بکنم از دوتا گرفتارم میره حالا ما انا خواهیم شما را بگویم آقا ایت آدمی که ان همه مستحصل بگو گرفتار بگو خیلی خو ان دارنه که این عروسی داره این خاطرات و این زندگی این همه چیز این خود زکتنه انا خیلی ببینه انا کمک بکنید مداد هم برسین می رودو فاق کده اینقدر شما را بگفتم جان رو من بیر فکر کنم شما را خوش با هم بی اصلا بگویم ادامه برنامه شما را که باید فنجره بالا میستر شما جان رو من بیمیرم ایتن ننه می انترب نشته ایتن ننه می انترب نشته عشان خیر برکت خانه و جامعه سالان سال زحمت بکشن وشتهی تشتهی بدنه تا خوشن زخنه پیلا کدینه امر منسنه الان ما اشون میخوایم گپ بزنم شمیر تداعی خاطرات بگو بالا میسته اول اینکه نه جان چند سال داری بالا میسته چند سال داری سن 85 سال 85 سال خب من بگو تی عروسی تر خاطره بسی نه عروسی ساز باوردم ساز باوردم از اول تی عروسی تو میره بگو حالا قبل انی نوستوی نوستوی ترا بگرزنی یا عروسی بگودی میمار و خاندما دیسا وی خاندما دیسا بعدم ترا برد بعدم در میره بگردم جمعه بازار حافظ باغان میانه کلک بیشه حافظ باغان در نامزد بازی بگودی چه نه برای حافظ باغان میانه از رابو از این رابو مرا بگردم جمعه بازار ازدواج بگوده هم مرده که مرا نامزد بازی بگودی هم مرده که نامزد بازی بگوده چند سال اون من نامزد بازی بگودی اونجی 4 سال یا 5 سال میمار بر خاندامات میشه اونجی نمزد بعد ما 14 سال داشت اونی رو بوستی بعد اون رو بوسم انزلی سبام مامای موقع امی مارم واسه بالی فادر اما اجازه نداشتی امی ماریدن آقا انتخاب بود باید هنری بیبی ترا مجبور بود به هنری بوخی مجبور بود باید هنری بیبی جامعه مستعد خیلی بیادی بیونه بده عروسی بگیفته می مردم تا عروسی خیلی خوب بگیفته مرا اسب سر بنشانه دستمالت آوده میسر نه بابا کمر بستم ترا دوسته چند تا توشکو بزد 7
یعنی چی هفته چرا بزن؟ یعنی هفته زای باید باوردی. اولدانی هم پسر؟ نه اولدانی دختر بود. تیشین اول دختر بود ولی در اصل گفتین پسر باید بزنی. آره. آن کمربندانه تیمیر بود یا مردک همدانه وگود؟ دی وگود دیگه خلاصه کار نداره. خاصی گفتی وگونه یعنی پاتانه گوی زنیه. ایسریشان پاتانه زنیه. دیگه او تو زیاد بود الان دی مر زیاد زیاد نی. بعد حالا برسیم با چه عروسی شب. عروسی شب بعدم وقتی مرا باوردن از جمعه بازار. ایده شل عروسی بگیفتن. شل عروسی مثلا. مثلا کم خرج. شل عروسی. شل عروسی کم خرج عروسی. این شل عروسی بگیفتن. مرا جاز باوردن جازم چی باوردن. مزغان باورده. محمد نصیر مرا پسره. اونیشون مزغان زه. اونو باورد. اون چرا مزغان بزه؟ بعد شما کتر رقاصی هم بگودین؟ کتر رقاصی. ملاقه بشکنیم دوتا ملاقه بشکن اصلا بدم هر دوتا فرکم. تو بزی اون مردک هم بزه؟ مردک نزم ما بزم. هر دوتا بشکنی؟ رقص بگودی؟ رقص بگودم اما مردک رقص نگود. مردک رقص نگود. بعد دی خلاصه امر عروسی بگیفته. چند زک بردید؟ خیلی بیادی هفته. اون هفته توشکه بیدین؟ اون هفته زک بر. اصلا بیا اره. تو میره بگو که ان آقا چند سال تی مرا زندگی بگود؟ 6 سال. بعد 6 سال دی بمرد؟ دی بمرد. تو دی مرد رو نوشتی؟ نه مقاسم مرد رو بمشی بکنم. چرا؟ میدگان داره معلومات باوره. چرا کسی خواستگاری نموتره؟ نه مرا خواستگاری نمان. مرا فقط از پیغام بده؟ بگفتم وای ایستین دوره جان بیلر شمی سایه سنگینی شمی غلط بکنی شمی دهانی بگیریم برای همیشه که حرف زن. آنا دوستی. چرا بیخود کنی نه ایه؟ پیغام ببرد وشان ده استش جلوف نمان. بیده. آن رسومات بی. حالا خوشینه گوانه همه میره نزده. با ماشلو خود آی غنبرزاده بیدم آی غنبرزاده سالهای تو هم غزه کار کنه بودم آی غنبرزاده آی چگونه امریکای باوردیو آقا امر غنبرزاده بگو ببین شما رو بگویم کار هم باور من آی غنبرزاده آی کای بالا ارزم بزرگ شما ان خانه ای که دیدید جایی که نشستیم ان اصالت فرهنگی تا خانواده تالشه که عشان حداقل 200 سال 300 سال زحمت بکشیده در چوپانی دامداری ان حاصل زحمت های اوشانه. اما چون دامدار بودیم با اون زندگی بکنیم تا الان که فرق بوده اوشان همه قدیمی ایتا مثلا اینه که اچان انواع و اقسام زنگان این نهده زنگ کوچیک زنگ بزرگ ایتا نه غور اشان چه به درد خورده های زنگ بزرگ مال گوسفند بزرگه زنگ کوچیک مال گوسفند کوچیکه اون زنگایی که غار میگه این مال بزرگه مال بزرگ ابجی جان از من ابجی تو بگو از صندوق مرا یاد 100 سال پیش دگفت از صندوق میگو چند سالشینه صندوق 100 بی انی دونو شما چی دوگدی برنج دوگدی نه ما باغداد داده به دخترم خاخور تو بگو ام بافتنی چه جوراب از اون بافتنی اینجای کوچیکه من خودم بافتم این کیسه هم یه نفر برای ما بافته. کیسه پوله؟ آره. یعنی غلک، سابق غلک. آره. خوشونی گردن بالا کنی؟ نه گردن نبود. خوشونی جیب زنی، چلا آوز زنی. این زمان چون پول خورد بود داشتایی یقرانی 2000 بعد کیس جیب میانده بعد هونی میانده کدیده همراه نکدیده. ولی واقعا بدین چه آدمایی هستند اینقدر وابسته به خودش رگریشه تمام ان ادواتی که از یعنی پیر بابا بوانسته همه داره عشان بو یعنی پیر دقت بو یعنی مار دقت یعنی بابای دقت بلا میسته اما از اوچم خانم خوب خیلی گنده نه خیلی گنده خوب نه حد ندارستن خیلی گنده خوب نه عاشق مشغول اما یعنی دید انبار دخول دیست باشت بعد داشتنیم نیست خیلی گنده داشتن دعوا نکردنیم نه بعضی مدگی مرا دست نراسا کردنش ای با غریب با زنگوله با غربره این حرکت بغلی نوعی من اینه هر میگم زنگوله هم مال زنگوله
یه زنگ رو هم چیه؟ غور هم برای گاوی که تازه یا بوز چون اوشان شیطان بود خیلی راه دور چه از صدا بودی من صدا از راه دور مثل بلند بود مثل صدا بودی اما مثل گاوی که گور آمود درون بیاد آفرین پیدا بودی هر چیزی برای خودش ایتا صدای خاص داره هم برای یک حیوانیه هم برای یک حیوان دیگریه گاوشونه چون گاو و بوز درختان جور شو بوز گم آبه باز صدای زنگ جوشتر بود بوز کندان چون دوروبت زیاد دوره نوه زنگان فرق کنه غرغره مال اوشن بچانه بالا مثل شما را ما بمیرم خوش با مو شما را کلن امروز برنامه شما را خوش با مو تو انجوتیوی و پامانه بیدین کف بگودید آقا خواهیم شما را خداحافظی بکنم ولی ما را دل نه ایچی خواهیم ده شما را بگویم آقا یه سری انگوانه مزنم همه عین واقعیته خاطر انگیزی است که من در طول زندگی بداشتم الان خواهیم شما را بگویم آقا تابستانان امان را دیگه بودی میشیم تهران کارگری پارگری کنیم آشپزخانه ان طرف اون طرف پولی جمع کنیم که پای زیر باید میشیم مدرسه راه دیگه گفتم حسن بوشم تهران میره ایت اتوبوس دو مرتبه‌ای درونجا نشتم هایی بیدم ایت زنک بمو از زنک فندرس بیدم ام مثلی که امی مالشونو اتی کوچه زر کستا شناسیم از قدیم و ندیم به من حتی تهران جایزه ایت زگم بیدم من همراهه ati با من سلام میگم آه پاک بودیم خاله دکتر ati اشلایی کس مرا بدیم خب منم یه نشدم دیم میره ati وقتی که اون بیدم اون احترام بگودم تو بیا میگرجه بینش من فرشتم مرا بگو که برای جان بگود اجازه دیگه ما بوشم تا بزیر بوشم ایت آب بخورم بایم از زگا تو بدر ما علا عیم آقا از زگا ما تو میورجه بینشرم بیدم او از زگ چاته شیرین زگو حتی مرا بغلا کده های مرا سلام های مسرگلا دست بزن های مرا ما چی بوده جو زگی زیری هر زگ مرا مشغول بوم های بس به انزلاق نایری انزلاق کای بوشو راننده اتوبوس بگو آقا من دیگه شام من بودم نه برای صبر بکن از زگ مار بزیر ازه بدم بایا بگو نه ما کرشم های بگودم نوشو آقا را دیگه بوشو آوری اصلا زگا مو چی بگونم اصلا زگا مرا وله نگونه حقیقت مو میره بگویم آقا های فرات واسه داخل خیابان فهمیدم دو از زنکا تون شو بودم دیگه بگو بدل بالاخره بزیر با اون مزاگا بسته موشم کای کرشی متی منتظر بوم چرا نی تو کی آقا کیجی آقا هر چی جان بودم از اکتیشی نیم مگر هست تو مگه اتوبوس درون نیستی تو مگه فلانی نیم نه آقا اشتباهی که بگیفتی شو از جان دیخم از زگا گویم که تو مثلا برو پیش مادرت ان گوی نمیرم چیه ان چیگیری همی کرده دنگ بری هر چی جان دادم گفت نه من نمیرم گفتم بی خود میکنی نمیری خیلی زگا تشر زدم گفت من نمیرم آقا هیچی من زنک دعوا گرفتیم مرا بردن کلانتری هیچی مرا برداشت برد گفتم چی بکنم آقا بگو از زک کشنم گفتم 40 پیرهنی شنو مال همینه این میگه مال توی بگم خب تو از این بچه ببرد بچه‌م سبیل سگردن آیا مونده گفت من نمیدونم مالکی از مالکی نیستم گفتم مالکی از مالکی نیستی چیره بعد معلوم نی فعلا چی با بکنیم آقا هیچی امر بسیدم بردن دادگاه رئیس دادگاه گفتم که آقا این بچه مال اینه انداخته گردن من اصلا زن نگرفتم 40 پدر من و نه مال تو تهران هر روز از این اتفاقا میفته وردا برا دو تا بزن گوشو کنم من بگید گفتم ان رئیس دادگاه ان دل بوساخ و خیلی خوب ما تو اینجور موقع قانون داریم گفتم چی قانون داری بگم روبرو یه صندلی میذارم برای تو یه صندلی برای اون زنه اون بچه از اونجا ول میکنم تو بغل هر کی رفت مال همون گفتم این شد ما قانون خاک بر سرمون این چه قانونی هست آقا هیچی بچه رو برداشت اونجا گذاشتم بچه از اون برداشت میامد گفتم ای برو اون بر آخر نرفتم اما تو کشه من آقا بچه رو بالاخره گرفتم گفتم خب چی بگونم دوباره ول کن 3 بار 4 بار ول کرد آقا بچه اما تو کشه من بچه رو بغل کردم 2 تا دوباره دیگه من زد و من انداخت بیرون خدای علم چی بگونم این بچه چی بگونم آقا من گفتم آقا بچه بالاخره انزاگا کلا گرفتم انزاگ وقتی دیمارا شاش کرده بود دیگه افتضاح ساعت 2 3 شب خدای من چی بگونم چی نگونم تو میدان شوش بود اونجا آخر پسر دیدم داره صبح میشه گفتم خب حالا صبح اینا برو توی از این مسجد پسیده بذارم گفتم تو این مسجدی بذارم که الان دیگه دیدم نمازخانه دارن میان
نمازخانه دارن مادر نمازخانه ایته بیدم کار عید و بودم خیلی خوب انا اصلا زاک خوفته و توی بنام که فرار بکنم بوشم ها ایوار بیدم از زاک بگیری باموده بگو بابا بودم درد بابا من بودم فرار اون زاک فریاد خادم مسجد از خواب ورش بگو بگیرین کیه بگیرین هنه بگیرین همونی هست که هر شب یه بچه میاره اینجا میذاره آقا بودم تاب داد برم من قبرستان دونم قبرستان ته خلقا داشته قبر خله بود میپاد دکف قبر خله درونجه سر سوم بکفتم هایده و از خواب ورشته